مان چوان ٿو نڪر ٻاهر نڪر، نه ته اهڙو بڇڙو ڪندومانء سڄي دنيا ڏسندئي. نڪر چوان ٿو نڪر، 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 نڪر چوان ٿو. ها ادا سوڍل، مون کان غلطي ٿي وئي آ، خدا رسول جو واسطو اٿئي مون کي معاف ڪر، ٻيهر اها غلطي مان نه ڪندم. مان چوان ٿو پهريان تون ٻاهر نڪر، باقي ڳالهيون بعد ۾ ٿا ڪيون. نڪر ٻاهر. امان ڪٿي آ؟ زينت ۽ سانوڻ فقير ڪٿي آهن؟ پهريان انهن کي سڏ ڪر، انهن جو پهريان مان آواز ٻڌان، پوء ٿو مان ٻاهر نڪران، نه ته تون مون کي ماري ڇڏيندين. اڙي ڏي، اهي توکي مون کان بچائيندا ها؟ اڙي انهن جو پنهنجو مٺ ۾ ساهه آ، نڪر چوين ٿو ٻاهر. اڙي مان انهن سڀني جا هٿ پير وات ٻڌي بند ڪيوس مان هن ڪمري ۾، ڪاڏو تنهنجو آواز ٻڌندا؟ عزت سان چوانء ٿو نڪر ٻاهر. نڪري ٿو يا ڪيائين ٿو پورو؟ پوء ته سوڍا تون مون کي پڪ سان ماري ڇڏيندين. تنهنجي هٿ ۾ ڪهاڙي به آهي نه؟ هي ڏسين ٿو نه، ڪهاڙي هٿ ۾ آ ۽ خنجر، هيڏو خنجر ور ۾ پيو ٿي. اصل توکي ٻوٽيون ٻوٽيون ڪري اصل تنهنجو گوشت ڪتن کي کارائيندم. نڪر چوانء ٿو. چوانء ٿو نڪر ٻاهر. مان ٻاهر اچان ٿو پر قسم ٿي ماء جو مون کي آهستي آهستي ڪٽجان ڏاڍا ڌڪ لڳندا. تيار اچان ٿو ٻاهر. اچ توکي آهستي ٿو ماريان نڪري اچ. گامو ڇا ٿيو آ؟ ڇا تي پيو رڙيون ڪرين؟ تون هل پنهنجو ڪم ڪر، مان اڳو ڪنهن کان ڊڄان ٿو يا؟ مان ۽ تنهنجو پيء سوڍي کان معافي وٺڻ ويا نه، پوء سوڍو هيڏي ڇا لاء ايندو؟ کٽيء کنيو اٿس يا؟ گڦا گڦا ڪري ڇڏيانس. ڪانء ڪتو ان کي مان پاڻ کانوانس. اچي سگهي ٿو، هن جي مرضي آ، سوڍو آ. توکي هاڻي ڇا ٻڌايان گامو، وڏو مسئلو ٿي ويو آ. ڪهڙو ڪهڙو مسئلو؟ تنهنجي ماء آهي نه کاپل ڌوتي، هن کي سوڍي پنهنجي پراڻي جنن واري ڪوٺي ۾ بند ڪري ڇڏيو آهي. تون معاف ڪرڻ جي ڳالهه ٿو ڪرين، سوڍو خبر اٿئي ماڻهن کي ڇا ٿو چئي؟ گامونء کي گهوڙي جي پويان ڪڍي سڄي ڳوٺ جو گشت ڪرائيندم. مان مري ويندس، سوڍو ماري ڇڏيندو مون کي، پوء زينت سان شادي ڪندو. مان روئان ٿو تون وري کلين ٿي، تون به مون سان گڏجي روء، ثواب جو ڪم اٿئي. مان ڇو روئان، روئندا توهان جا نصيب. ويرن جي وستي، ويرن جي وستي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.